بعد ما هضرنا على تشكل بعد ما هضرنا على تشكل تاع يعني سبرماتوجينيز يعني تشكل الامشاج الذكريه. دوك حنا هذا تشكل الامشاج الانثويه. لوفوجينيز est le processus permettant à la production des gamètes femelles ou les ovocytes البويضات ainsi que leur maturation en ovule. يعني يعني دي زوفوسيت الخلايا تاع البويضيه وتنضج لي الى بويضه. هذه هي لوفوجينيز تبعهم من تشكل الى غايه النمو. اسبي جينيرال سور لاباراي جينيتال فيمينا. اول حاجه لازمني بعد ما شفت انا لاباراي جينيتال مال دوك لازمني نعرف شنو هي لاباراي جينيتال فيميل. Du point de vue anatomique, l'appareil génital féminin interne comporte un ovaire. دوكا انا حنقراهم لكم من بعد بصح نوريكم في لا فوتو. دونك عندنا فيها ان اوفر مبيض دو شاك كوتي يعني عندها مبيضين سياج دو لا برودكسيون دي غاميت كونتينو دون لي فوليكول de la production hormones sexuelles par les cellules du follicule du corps jaune et de stroma. donc على مستوى المبيض وش يصرى يعني المبيض وش يصرى على مستواه كيما في الاباراجينيتال مال عادي تشكل على مستواها لي زوفو يعني من لي زوفوسيت تمد لي زوفول و ميم طون يعني في اثناء التكون وكلش تفرز لي زورمون سيكشويل هي ثاني مسؤوله على البرودكسيون دي زورمون سيكشويل. Donc, une trompe, dite trompe de Fallope de chaque côté, lieu de la fécondation. Donc, lieu de la fécondation. هذه trompe de Fallope. L'utérus aussi du rôle au développement de l'embryonnaire. Donc, إذا صارت fécondation حيصرى تطور الجنين. Donc, عندي هاهي لهنا المبيض هذا يتشكل على مستوى الأوفول. دركا إذا عاد كاين fécondation par exemple الأوفول تاعي يجي هنا وتتلاقى مع سبرماتوزويد اذا صرا تلقيح على مستوى ترومب دو فالوب تصرى نمو الجنين على مستوى ليتيروس. اوكي هذو لي ميسكول تاع ليتيروس هذو لوندوميتر دو ليتيروس عنق الرحم لو فاجان المهبل كول دو ليتيروس عفوا هذا هو لو كول دو ليتيروس لوندوميتر دو ليتيروس لوندوميتر يعني عادي دخلاني هذا ليتيروس الرحم ليغامون دو لوفير. دونك عندي انا لوفير والهذايا تربط من بيناتهم لوغامون ليغامون دونك نبداو نشرحو على لوفير نتعمقوا شويه في لوفير. دونك عادي احنا حنهضروا على لي ريجيون اللي كاينين في لوفير. شوفوا جايين اول حاجه حنا نعرفوا بلي راه الاورغان ايشن اورغان اوفال يعني بيضاوي الشكل لوفير. دوكا نبداو نهضروا من ليكستيريور فير لانتيريور تاع لوفير. اول حاجه تلقاو فيه ليكستيريور فير لانتيريور ان ابيثيليوم دو ريفيتمون عادي l'albuginé ovarien اللي هو tissu conjonctif pauvre en cellules et riche en substances fondamentales. ومن بعد ها شوف ها l'épithélium ovarien ومن بعد ها épithélium de revêtement عادي ovarien albuginé ovarien ومن بعد عندي stroma cortical ها هي ويني ومن بعد عندي دي فوليكول les follicules mûrs ومن بعد عندي corps jaune corps atrétique هاهو وكور جون هاهو. هذه عادي زون كورتيكال زون ميدولار. ما احنا شوفوا هذه زون كورتيكال يا اخي احنا زون كورتيكال وش كاين فيها زون كورتيكال وش فيها ليبيثيليوم اوفاريان لالبوغيني اوفاريان ستروما اوفاريان وفيها لي فوليكول وفيها لو كور جون ولو كور اتريتيك فيها هذو كامل يعني هذا لا بارتي زون كورتيكال. والزون ميدولار هذه هي اللي جايه في الوسط. زون ميدولار هي فيها توتسي كونجونكتيف لاش ما كنا قبل قرينا في عفوا في الشابيتر الاول كنا قرينا الانواع تاع التيسو وقلنا كاين تيسو كونجونكتيف فلاش. تيسو كونجونكتيف فلاش هذايا كاين هنا يعني هذيا كورتيكال زون كورتيكال فيها مختلف هذو العناصر. ومن بعد عندي هذايا اللي هنا في الوسط هذيا زون ميدولار. دونك فيها يعني لي نير ولي فيسو. هذه هي لي ديفيرون زون تاع هذا كامل هذا اوفر هذا كامل اوفر. دونك سي مختلف العناصر تاع واسمو تاع l'ovaire, un stroma cortical avec des cellules d'aspect fibroblastique et très peu de fibres qui renferment les structures suivantes. Donc stroma cortical فيها les follicules qui sont des associations d'un ovocyte et de cellules de fonction glandulaire endocrine.
Donc فيها corps jaune qui sont يعني الجسم الأصفر qui sont les produits d'évolution des follicules après l'ovulation également à fonction d'endocrine. Donc corps athlétiques qui sont les produits de dégénérescence des follicules ou des corps jaunes. Donc من بعد كي نجي حنهضر على l'ovogenèse راح تفهموا شنو هو le corps jaune شنو هي un follicule. L'ovogonie débute donc أول حاجة حنروحو نهضروا على l'étape d'ovogenèse. La phase de multiplication. L'ovogonie débute dans la gonade de l'embryon génétiquement féminin. Donc avant la naissance, les ovogonies se multiplient activement dans les deux ovaires. يعني les ovogonies تاعنا يحدث لهم تكاثر على مستوى المبيضين تاعنا. Au cours de la période prénatale, de très nombreux ovogonies dégénèrent à la naissance. يعني أنا يعني à la naissance تكون عندنا plusieurs يعني nombreux ovogonies يعني عدد كبير من l'ovogonies. Ils persistent dans les ovaires environ 2 millions de cellules germinales sous forme de follicules primordiaux. من بعد حنعرفوا شنو هي la follicule. À la puberté, on trouve uniquement quelques milliards de follicules primordiaux. La multiplication des ovogonies aboutit à la production d'ovocytes primaires, les ovocytes 1 diploïdes. Aussi, chaque cellule est entourée chaque cellule est entourée de cellules aplaties pour former une follicule primordiale. La phase d'accroissement اللي هي l'ovocyte numéro 1 augmente de taille à cause des réserves. يعني l'ovocyte تاعي حيزيد التطور تاع السيتوبلازم تاعها à cause des réserves, donc حيزيد la taille تاعها. La phase de maturation nucléaire اللي هي l'ovulation à la puberté à l'ovulation يعني عند سن البلوغ. La méiose 1 donne deux cellules filles inégales, le globule polaire et l'ovocyte 2. La deuxième division équationnelle affecte l'ovocyte secondaire, mais elle reste bloquée au stade métaphase jusqu'à la fécondation. Elle donne un deuxième globule polaire. donc لهنا واش حاب يشرح لي واش حاب يقول لي حاب يقول لي انه عندي انا في لافاز دو ملتيبليكاسيون واش يصرى انه لوفوغوني نتاوعي يصرى لهم تكاثر برك يعني ديبلويد يبقاو ديبلويد ثنائيه الصيغه الصبغيه يعني عادي 46 صبغي ازواج صبغيه نورمال دون لي دو اوفير au cours de période prénatale. اوكي هادو اوفوغوني لومبريون يعني اللي هنا مازال جنين هذه الحوايج كنت تصرا كيعود جنين. دوك على نيسانس واش يصرى لا فاز داكرواسمون يصرى انه عندي اول حاجه انه لوفوسيت تاعي تكبر في لاطاي اكوز دي ريزيرف يعني نتيجه انه لي ريزيرف زادوا دونك راح تزيد في لاطاي. اوكي دركا عندي انا اذا عاد عندي في سن البلوغ واش يصرى عندي المرحله لا فاز دو ماتوراسيون. كيفاش لا فاز دو ماتوراسيون دوك انا بعد ما كانت عندي اوفوغوني ولات عندي اوفوسيت بعد لوفوسيت 1 حتولي لي اوفوسيت 2 مي كيفاش عندي يصرى ميوز نيميرو 1 يعني انقسام منصف تعود عندي ان ريدكسيونيل يعني انقسام ريدكسيونيل لانه من دو ان ولات عندي ان دوك هذه على بيبرتي. دركا هذا يا الدوزيام يبقى بلوكي في الميتافاز يعني ما يصراش يبقى حابس في الميتافاز يبقى حابس في المرحله الاستوائيه يعني يجي حياه بدا بصح يحبس وقتها يكمل كي تعود كاينه في كونداسيون راح يصرى لي الدوزيام ميوز ايكواسيونيل. اوكي تمد لي اوف و اون اوتر سيلول كيما راكم تشوفوها مش نفس لاطاي وهنا اصلا ماهوش نفس لاطاي وهنا ثاني هم مش نفس لاطاي. دونك هي اكيد هذه لوف تاعي من بعد راح تتطور وكلش في كونداسيون حتتطور وتعود يعني جنين من بعد راح تولي جنين. هذه هي الحكايه وما فيها. اذا الان راح ننتقل للعنصر الاخر اللي هو لا فوليكولوجينيز اللي هو الدوره الشهريه. لا فوليكولوجينيز تبدا لنا من سن البلوغ يعني من لا بوبرتي جوسكا لا مينوبوز الى غايه المينوبوز. هي مصطلح يعني السن اليأس ولا يعني المرحله يعني اللي تتوقف فيها الدوره الشهريه المرأة. La folliculogenèse, l'ovocyte se trouve entouré par des cellules aplaties
qui forment un follicule. Ces cellules exercent des fonctions à la fois trophiques et endocrines. Le follicule passe par 5 stades successifs. يعني الأوفوسيت يعني البويضة تاعي تحاط بمجموعة من الخلايا. هذه الخلايا عندها مجموعة من الوظائف. يعني والتطور تاع الفوليكول يمر لي ب5 مراحل. دونك أول مرحلة من لي فوليكول هي لو فوليكول primordial. Il a un diamètre de 50 micromètres et il est formé par l'association de l'ovocyte primaire et d'une couche discontinue de cellules folliculeuses. يعني وش المقصود من هذه؟ المقصود منها انه عندي وين هي لا سيلول فوليكولوز عفوا l'ovocyte numéro 1 bloqué en prophase ومنها les cellules folliculeuses محاط لان هاي l'ovocyte bloqué en prophase 1 ولهنا les cellules folliculeuses اللي هما دي cellules aplaties مفلطحة الشكل. هذه هي دوكا هذه المرحلة الأولى هي لو فوليكول primordial. دونك النوع الثاني من الفوليكول هو الفوليكول primaire. Son diamètre passe de 50 jusqu'à 100 micromètres. يعني القطر تاعها هو de 50 jusqu'à 100 micromètres. La taille du follicule a augmenté. يعني حيزيد la taille تاعها. Un gros ovocyte 1 dans la phase prophase 1 est débloqué. يعني ثاني l'ovocyte الثاني تولي gros ou une seule couche de cellules folliculaires cubiques. Une zone pellucide يعني كيما راكم تشوفوا هنا عفوا نديرو اللازر. دونك كيما راكم تشوفوا هنا عندنا دي سيلول فوليكولوز كوبيك يعني مكعبية الشكل. une seule couche. ها هنا في الرسم هذايا كاين عندنا une tête indifférenciée, une membrane de Self-Jansky basale, من بعد عندنا سيلول فوليكولار كوبيك، بعد عندنا زون بوليسيت تشكل هذه لا زون لوفوسيت كيما نعرف. هذه هي التيب الثاني من لي فول. دونك لو فوليكول سكوندير لو diamètre تاعها أكيد يزيد يكبر من 100 jusqu'à 200 micromètres. Le nombre de couches de cellules folliculaires est supérieur ou égal à 2. Donc le couche cellulaire يعود من 2 فما فوق. هذا هما لي couches cellulaires. اوكي أكيد les cellules toujours d'une forme cubique. L'ensemble des cellules folliculaires est dit granulosa. هذا l'ensemble des cellules هذو كامل granulosa اللي هي شكل حبيبي. La tête s'est différenciée en deux têtes bien distinctes, l'une intercellulaire et l'autre fibreuse. يعني قبيلة قلنا تاك انديفيرونسي. دوكا عندنا تاك ديفيرونسي، تاك اكسترن فيبروز وتاك انترن سيلولار. دونك لهنا واش قلنا عندنا اون ممبران دو سيلف-جانسكي ولهنا اون زون بيلوسيت كيما راكم تشوفوا في الفوطو هنا. لهنا بيان سور اون اوفوسيت ولهنا لي كابيلير سانغان هادو هكا على شكل نقاط حمر. اوكي on passe maintenant au follicule tertiaire ou intrus. هذه la follicule le diamètre تاعها passe de 200 jusqu'à 12 mm. Les cellules folliculeuses sont de 5 à 10 millions. Le nombre تاعهم ils changent de forme pour devenir ovalaires. L'ovocyte 1 très volumineux migre dans une région épais de la granulosa dite cumulus ophurus. Donc l'ovocyte numéro 1 شبيها انه تعود بيان سور هي من بكري كانت كبيره وتعود ثاني تزيد تكبر وتهاجر لواحد المنطقه في الغرانيلوزا واسمها كوميليس اوفيروس. هذه لوفوسيت نيميرو 1. هذه لوفوسيت dans le granulosa apparaît une cavité remplie de liquide folliculaire appelée intrus.
دونك ها هي الانتروم تاعنا. دونك هذه كوميليس اوفيروس، هذه يعني هذه هي لا ريجيون تاع الغرانيلوزا اللي هاجت ليها الوسيط تاعنا. سيلول فوليكولار غرانيلوزا او كي في سو سونغان عادي لبرا، تيك انترن و تيك اكسترن. كافيتي فوليكولار انتروم، هذه هي لا كافيتي اللي تشكلت لنا. دونك هذه لا كافيتي، هذه هي لا ريجيون اوفيروس كوميليس اوفيروس اللي هاجت ليها البويضه تاعنا. سيلول فوليكولار غرانيلوزا، هذه سيلول فوليكولار غرانيلوزا، هذا لو سيلول فوليكولار غرانيلوزا. دونك vacuole remplie de liquide folliculaire واسمها انتروم. هذه هي نفس لا فوتو بريسك، يعني مكاش اختلاف. هذه هي دونك لو فوليكول دو مير دو غراف. دوكا هذه المرحله الاخيره تاع تطور لو فوليكول قبل عمليه الاباضه. دونك son diamètre atteint juste avant l'ovulation environ 23 mm, le nombre de cellules folliculeuses est de 50 millions. Sa structure est la suivante. La couche régulière qui entoure l'ovocyte porte le nom de corona radiata. Par opposition au reste des cellules folliculeuses regroupées sous le terme de granulosa. Donc كما قلنا قبيل، قلنا كاين عندنا الجرانيلوزا هما لي سيلول هذوكا اللي حول البويضة، وكاين عندنا تخرج لنا واحد لي سيلول اخرين اسمهم كورونا رادياتا. دوكا نشوفوهم في لو شيما. L'ovocyte est entouré par une enveloppe de 10 jusqu'à 20 micromètres d'épaisseur محاطة بenveloppe où la cavité folliculaire est remplie d'un liquide de composition complexe protéines lipides glucides. يعني لو cavité folliculaire يعود فيها هذاك الليكيد يكون فيه لي بروتيين لي ليبيد ولي غلوسيد. دوكا ننتقلوا للشيما وزيد توضح. دونك هاي فوليكول دو ماتيور دو غراف، هذه الفوليكول ناضجه فيهم كامل. قلنا واش يظهر واحد لازون اسمها كومينوس اوفيروس. ما هي انا هذه اللي محاطه لهنا بلوفوسيت، هذه ما هي انا هذه لوفوسيت، وهذايا لونفلوب اللي يحيط بها، وهذه هي ما هي كومينوس اوفيروس. قلنا حكينا وعاد تروح البويضه لواحد البلاصه اسمها كومينوس اوفيروس. دونك تجي واحد البلاصه ما بعد ما كانت محاطه بالغرانيلوزا، واش ولات عندي الاخر واسمها كورونا رادياتا. هذه من بعد ولات عندي زون دو قصدي من بكري كانت كاينه زون غرانيلوزا، ولا تاك اكسترن ولا تاك انترن من بكري كاينين. وهذه هي قصدي هذه هي الفكره تاعنا. قلنا الفجوه تاعنا يكون فيها هذايا ليكيد فوليكولار. هذه هي البويضه، هذه هي الفوليكول الناضجه فيهم كامل. Donc le corps jaune, après l'ovulation, le follicule se transforme en corps jaune. La cavité se comble de cellules folliculaires qu'on appelle cellules lutéales. En l'absence de gestation, le corps jaune dégénère. دونك انا عندنا بعد ما تحدث عمليه الاباضه لي سيلول فوليكولار اللي كانوا حيشكلوا لي ان كور جون ابري لوفولاسيون، بعد عمليه الاباضه. هذه هي بالمختصر مفيد. دونك انا مش باغي يعود في الفيديو طويل. دونك حبيت ندير هذا لا فوتو، درت دوز اكزامبل تاع لا فوتو تاع يتلم المراحل كامل تاع الفوليكولوجين جيناز. عندنا ها هي عندنا اول حاجه فوليكول بريمورديو، بعد قاعده غير تكبر، ويعني نفس الحوايج اللي ذكرناها من قبل برك ما نقدرش نشرح في نفس التفاصيل. دوك عندنا فوليكول بريمورديو، ومن بعد لوفوسيت، ومن بعد بيان سور دو كامل يحتوي في المبيض. لوفوسيت هذه هاي نفس الطريقه، ها فوليكول بريمورديو، بريمير، سكوندير. بعد عندي بعد ما حصلت عمليه الاباضه واش صرا، ملي كانت عندي سكوندير باش تعود عندي بعد السكوندير واش كاين عندنا اسمها تيرتيير، وبعد عندنا فوليكول دو غراف. ها هي ومن بعد هاي تيرتيير ومن بعد فوليكول دو غراف. بعد ما حدثت عمليه الاباضه واش يصرا كورونا رادياتا. المهم مع لوفيل تاعها لو كور جون اون ديفلوبمون. خلاص ها هو لو كور جون
هذه هي لو كورجون. دوكا هو قاعد يتشكل وصاي. هذا مكان، هذا هو بالمختصر. هاي بنفس الطريقة. هاي لوفوسيت، كيما راكم تشوفوا في لوفوسيت فيهم كامل. عندنا هذه زومبوليسيد. هو حاب شغل يوري البيانات هنا. هاي فوليكول برومورديال، فوليكول بريمير، سكوندير، تيرتير، فوليكول دورغا. لهنا توضح البيانات. زومبوليسيد، تاك اكسترن وانترن وغرانيلوزا، يعني هذو الحوايج مشتركين. لانتروم، لانتروم ها هي لانتروم. كوميلوس، زومبوليسيد، لوفوسيت نيميرو دو. يعني هذه هي الحوايج المشتركة تاعنا. كيما تشوفوهم دايرين دو فلاش، مع هذوما الحوايج المشتركين تاعنا. هذه هي.